أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد سيد المرسلين وعلى آله الطيبين الطاهرين المعصومين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم: التائب حبيب الله۔ محترم ناظرین، ماہ مبارک رمضانی دی لژھنگمہ نہ لژھنگ دق زوبینگ نو توبہ نہ استغفاری موضوع پہ ن٘رانگ گفتگو بین چی ن٘تی سلسلو، تروگی ریسی سلسلو بینگ نو ن٘رانگ داخل سونگسید۔ اور دوسے تک ن٘رانگ سی دیو بیان بین یودپا احادیث معصومین علیہم السلام روشنی، خداوند عالمی لژھنگمہ نہ لژھنگ دق دی کتاب پو بی آیات کُنی روشنی نو توبہ لا اشنگ اہمیت یود۔ اور دی توبہ بے ہن کُنی مراتب کُنی حوالی ہا ن٘رانگ گفتگو بیاس۔ اور خود توبو کھوری حوالی ہا ن٘رانگ سی گفتگو بین یودپا۔ اور خداوند عالمی درگاہ نو رجوع بیا یودپو۔ دی تائب کُنی مختلف اندازی ہا مختلف حالات نو خداوند عالمی رول لا رجوع بید زیرے ن٘رانگ سی دو جواب بین یودپا۔ یقیناً خداوند عالمی درگاہی خوشنودیو حاصل بیا یودپو، خداوند عالم رن چُکپا یودپو، یو غرض خلقت اِن، یو بی فری حضرت انسان پیدا بیا سونگفی اِن، دیو بی فری گناہ کُن فنگسے نہ کھو سی درگاہ الہی نو رجوع بید۔ گناہ می لدن کھن چی سُو سے مید سُو ن٘رانگ بیان بیس۔ گناہ لدنید، البتہ دے لدن فیدپی گناہ کُنی ہا ہرنِنگ ہرژا نہ گیود کھورید۔ کسل بیُونگید کہ مِندے بخچی کھہ ہرکُونمہ فوغید۔ دے ہنہ ہرکُونمہ فوقسے کھون٘ی یودپی چیز کُن ہرکُوسے کھیرس، کوقسے کھیرس۔ پینے کھیرس، سامان کھیرس، طالب علم چی گیمبو یودسُوک کھوے شوقبو سے کوقسے کھیرس۔ دے طالب علم پو بی زیرس لے کھیرانگ سی پینے کھیر، سامان کھیر، لیکن ن٘ی چھنگ لا، ن٘ئی چھنگ لا یودپی راشن کُن کھیر، ن٘یا کاروان کُنی چھنگ لا یودپی دی شوقبو چا کھیربی اِن، ن٘ی چھنگ لا یودپی شوقبو کھیرانگ چی بے؟ کھیرانگ ژھنکو ہرکُونمہ اِن، کھیرانگ شوقبو چی رگوسے، دی ہنہ کوقسے کھیربا لا۔ زیربا نہ چِک پو بی چِک پو ہلتاسے زیرس دی کھو لا یخمو زیرس دی شوقبو کھو لا لزوقسے مِنمی کھیونگ، ن٘رانگ لا شوقبو چنگ رگوسے مین۔ اے چِک پو بی زیرس تا بہا سو ن٘رانگ ن٘تی لیڈر پو لا ترِسے میدپا مِنما یَنے مید۔ کھو لا زیرس، طالب علم پو لا زیرس ن٘یا ن٘ئی دی یعنی سردار پو یمبو یودپی اِن، کھو لا ترِسے نہ، دے نہ ن٘یا سی کھو لا لزوقسے مِن زیر نہ، مِنید من مِنمید۔ کھو حیران سونگ کھیتی سردار پو گا یودپی اِن لے کھیتی لیڈر پو زون کھو یا ژھن فیاق بین۔ طالب علم پو حیران سونگ پروردگارا ہرکُونمون٘ی سالار اور کھو ژھن فیاق بین یود زیرید۔ خیر، ترِس کھیرانگ کھیتی سالار پو ترِس، سونگس ترِس۔ لے دیہا طالب علم چی ن٘یا سی شوقبو کوقسیدپا جُو، کھو سی زیرس ن٘ئی چھنگ لا یودپی چیز کُن کھیرانگ کھیر، شوقبو چا کھیر، شوقبو ن٘ا لا لزوقسے مِن، ن٘ا لا سوال رگوسید دے۔ سالار پو بی زیرس کھو لا یخمو زیرس ینگ شوقبو ن٘ا چی بے لزوقسے مِن تونگ کھو لا آیا سامان کُن یوق۔ کھو سونگسے شکریہ ادا بیاسے شوقبو کھورونگس۔ شوقبو کھورے یا کھوانگیدپا کھوان٘ی کھوانگ لا زیرس دیہا سوال چِک بیورینگ نہ ضروری یود۔ ہرکُونمون٘ی سالار پو بی ژھن فیاق چا بین یودپی اِن یو چِک ن٘ا ترِس اود کھو لا۔ لوقسے اونگسے کھو لا ترِس یانگ لا ناراض مہ سونگ نہ یانگ لا کڑ چِک ترِس۔ ترِس ن٘ا ناراض اونگما مید، یانگ زیر چی تری؟ زیربا نہ دی ہرکوا لا دی یودپی مِندے غٹ پو بی یانگ سالار اِن مین اِن۔ ن٘ا کھونگ سردار پو اِن، ن٘ا سکلفو بی اِن کھونگ۔ لے کسل یانگ ہرکُونمون٘ی سالار اِن زیر نہ دیہا ژھن فیاق چا بین یودپی اِن؟ زیربا نہ دی ہرکُونمون٘ی سالار پو بی سی لے نہ خوبصورت جملہ چِک زیرس۔ علماء سی دی ذکر بیاس۔ کھو سی زیرس، کھیان٘ی سی ن٘ا لا چی بیوس زیربی نہ، ن٘ا مکمل 24 گھنٹہ خدا نہ چھے دُوگا۔ ن٘ا ننگ فلوفاق سوالا طور طریقہ گنگمہ خسمبا بیاسے نہ گنگمہ پژے آسان طریقو اے میونگ نہ چنگ کوقپو اِن سُوک۔ یونگ سی خسفی پینو کھوری پی سامان پو ہلٹوس کوقسے کھیرے ننگ نُو خرچہ بیا نہ چنگ رگوے ہل جِت بیت مہ یونگما۔ ترتیبی ننگ فلوفاق سو نہ دو آسان شیسے نہ ن٘ا ہرکوین یودپی اِن اور دیونگ سہ ن٘ا سی بھرتی بیاسے کھونگ لا سوا طریقہ تنگ ہاوان خیا سی یودپی اِن۔ لیکن دی ہرکوا یودپی مطلب پو میونگ نہ چنگ کوقپو یودپی مطلب پو دو مین کہ 24 گھنٹہ ن٘ا خدا نہ چھے دوک، بلکہ کبھی کبھار خدا نہ سہ رابطینگ دوکپا رگوسپی اِن۔ اور دی رابطو ن٘ا لا زندگی نُو جق چِک لسینگ اونگسے میدپا خٹ پی مین۔ اصلی ن٘تی کڑو دو اِن پو۔ کسل بیونگید سال چِگی بعد امیر کائناتی حرم پو بینگ نُو دے ہرکُونمی سالار پو نہ دی طالب علم پو بی ملاقات سونگ۔ ابر بہار نہ ژوخ شِنگا تنگن روزو لہ ٹھرِلے نہ مولا یان٘ی سی خدا لہ ن٘ی بخششی فری سفارش بیوس زیرے ن٘ونی ژوخ۔ کوت چِک انتظار بیاسے سلام بیاسے لنگپا مِنس۔ چِک چِک پو ن٘وزِن سونگ اور کھو لہ زیرس ن٘ا کھیانگ لہ زیرسے میدپا لے طالب علم۔ دی تہجدی فیاق پو بی سی، دی خدا نہ دیسے 5 منٹ یا 10 منٹ دوکپی رابطو بی سی جق چِک ن٘ا لمینگ کھیونگ مِن زیرے ن٘ا کھیانگ لہ زیرسے میدپا، دِرِنگ ن٘ا لمینگ اونگفی اِن، دِرِنگ ن٘ا لہ ہرنِنگ ہرژا نہ گیود کھورے امیر کائناتی ستاوے ہنگا توبہ بیانگما بین۔ خداوند بحق محمد و آل محمد امیر المؤمنین حق نہ دسے نس گغد دل سہمن ساندغ زوبین ن٘یا لا توبہ بیاک پی توفیق شدہ بس یا اللہ۔